بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Lecture 49 Malignant Epithelial Tumors. This is a learning objective. What are the malignant epithelial tumors? Malignant epithelial tumors is carcinoma أو are carcinomas. هما الكارسينوما أو أحيانا بتتجمع وتتقال كارسينوميتا. These are the most common of all malignant tumors. ليه؟ لأن الإبثيليال سيلز are continuously replicating أو بينقسموا بصفة مستمرة. في عندنا types of carcinomas. إيه هي types دي؟ carcinoma of the surface epithelium اللي هما examples عليهم squamous cell carcinoma, basal cell carcinoma and transitional cell carcinoma. النوع الكبير الثاني هو carcinoma of glandular epithelium, الحاجات اللي طالعة من الجلاندز اللي هي adenocarcinoma, mucoid carcinoma and undifferentiated carcinoma. Regarding the squamous cell carcinoma, ايه هي ال squamous cell carcinoma؟ دي المالجنت counterpart بتاع ال squamous cell papilloma اللي خدناها المحاضرة اللي فاتت. ال benign papilloma المالجنت carcinoma. يبقى squamous cell carcinoma is malignant tumor of stratified squamous epithelium. ايه السايتس بتاعته؟ السايتس اللي موجود فيها stratified squamous epithelium normally زي ايه؟ skin, buccal cavity, esophagus, larynx, vagina and anal canal. ده السايت الاساسي او الاماكن اللي فيها stratified squamous epithelium. تاني حاجة بتطلع في الاريز اللي بيحصل فيها squamous metaplasia, يعني في lesions اللي فيها squamous metaplasia يطلع فيها squamous cell carcinoma. زي ايه؟ في الكولامنر epithelium اللي موجود في الابر respiratory tract والبرونكاي والجول بلادر مع الانفلاميشن والاريتيشن بيتحول لسكويموس ابيثيليوم وممكن يحصل فيه كارسينوم سكويموس سيل كارسينوم. المثال الثاني ترانزيشنال ابيثيليوم بتاع اليورينري بلادر بيحصل فيه سكويموس ميتابليزيا وفي اليورينري بلادر واليوريتر ويتحول برضه لسكويموس ابيثيليوم يطلع منه سكويموس سيل كارسينوم. ايه الميكروسكوبيك ابيرنس اوف سكويموس سيل كارسينوم؟ It starts as small indurated area, يعني hard. Indurations are due to infiltration of the epithelial cells to the surrounding. ال epithelial cells دي بتخترق ال surrounding tissue, which grows to become a hard nodule and takes one of the following shapes. إيه الأشكال بتاعتها؟ عندنا تلات أشكال رئيسية بشوفها grossly بالمايكروسكوبيك اللي هي بالعين المجردة. أول حاجة polypoid, fungating أو cauliflower. دول كلهم يشملوا نفس المعنى. polypoid fungating cauliflower اللي هي زي القرنبيطة اللي هي papillary or exophytic carcinoma. The mass may show surface ulceration, ممكن يحصل ulceration في surface, ممكن يحصل necrosis and hemorrhage. النوع الثاني بسميه nodular, nodular or infiltrating carcinoma. The malignant cells form a hard nodular mass, تبقى عاملة mass beneath the surface and show rapid infiltration to the deeper structures. تخترق ال deeper structures بسرعة, بتعمل more infiltration. But little surface ulceration, لكن ال affection على surface قليلة, and more rapid dissemination, يعني تعمل distant metastasis. النوع الثالث اللي هو الألسر, ulcerative carcinoma or carcinomatous ulcer, ده بيبقى most common type. Both the above types usually ulcerate to form typical ulcer. يعني ممكن التيومر يكون بادي فانجيتنج أو يكون بادي نودولار ويتحول ulcerative. الألسر ليها كاركتر معينة مهم إنكم تعرفوها اللي هي إيه؟ ليها raised everted edge, يعني ال edge ساعتها raised and everted, عالية above the surface, لأن إحنا قلنا إن هي بيحصل في الأول نتيجة ال exophytic cross أو ال nodular cross, وليها fixed indurated base. ليه؟ لأن البيز دي اللي هي الجزء اللي الألسر بتريح عليه بيبقى عامل infiltration للسراوندينج structure. الفلور بتاعها بيبقى necrotic which usually white, friable and bleeds easily on touch. ده المنظر اللي بنشوف فيه الأنواع الكارسينوم. طبعا ده بوليب عادي, هنا دي papillary growth, ده معنى كلمة papillary growth. دي الفانجيتنج اللي هي mass raised above the surface وعمل لنا الفانجيتنج ليجن. دي الالسريتيف, الالسريتيف وزي ما قلنا دي الايدج بتاعت الالسر بتبقى عالية لفوق كده
و raised and everted. everted يعني مقلوبة لبره زي ما احنا شايفين. هنا ال annular اللي هي infiltrating the whole thickness of the wall دي ال annular or infiltrative. دي examples على الكلام اللي احنا قلناه. دي ulcerative carcinoma اهو واضح هنا دي lesion اهي ادي lesion في ulceration of the surface. ده شكل ال epidermis او الدرمس اللي هم most common site ان يطلع منهم ال squamous cell carcinoma. ادي ال epidermis عبارة عن عدة layers من ال epithelial cells وفي الكيراتين من فوق اللي تحتيه ده اسمه الدرمس اللي هو ال connective tissue. قبل ما تحصل مرحلة ال invasive carcinoma بيحصل عندنا ال carcinoma in situ. ايه هي ال carcinoma in situ؟ خدتوها قبل كده اللي هي intra epithelial carcinoma زي ما احنا شايفين هنا. كل ال malignant features موجودة بس respecting the basement membrane. ده ال basement membrane اللي مريح عليه ال epithelium. طول ما هي لسه in situ يبقى هي not invading the basement membrane، لسه ما اخترقتهوش وبالتالي ما نزلتش تحت في التيجوز اللي تحتيها. لكن لما نكبر على الخلايا دي تحت الميكروسكوب هنلاقي ان فيها كل المالجنانت فيتشرز اللي خدناها في المحاضرات الاولى بتاعه التيومرز واضح اهو حتى فيها ميتوتيك فيجرز. الدياجرام ده بيورينا البارتس اوف الالسر اللي احنا ذكرناهم شويه. الالسر بتبقى كده اللي الجزء اللي احنا اول ما نبص على الالسر ده نشوفه الارضيه بتاعتها هي دي الفلور. الايدج بتاع الالسر هو المكان اللي بتتقي فيه الالسر مع التشو اللي حواليه هو ده الايدج. البيز هي الأنسجة اللي الألسر بتريح عليها. يبقى البيز دي أنا مبقدرش أشوفها لكن بحسها، عشان كده دايما لما أقول البيز أقول إحساسي بيها إيه. البيز تبقى غالبا هنا في المالجنسي انديوريتد. ليه؟ عشان الألسر عاملة انفلتريشن، دي مالجنانت عاملة انفلتريشن أو التيومر عامل انفلتريشن للأندرلاينج تيشو. إنما الفلور اللي هي الأرضية دي أبص عليها أشوف عليها ليها نكروتيك فلور. ايه بقى الميكروسكوبيك او الهيستولوجيكال تايبنج اوف سكويموس سيل كارسينوما؟ اول حاجه الكارسينوما ان سايتو زي ما قلنا وين ذا ابيثيليوم ستارت تو شو مالجنت تشينج ذير از بروجريسيف ايريجرا بروليفريشن. ايه المالجنت فيتشرز او الكريتيريا اللي هشوفها؟ سيلر بريمورفيزم اتيبيكال ميتوتيك اكتيفيتي فيتشرز اوف ديسبلاجيا مي بيكم سو ماركت ذات ذا تيومر او ذا ابيثيليوم جيفز امبريشن اوف مالجنسي ايفن ذو ذا سيلز هاف نوت بروكن ذا بيزمنت ميمبرين. دي مرحلة الكارسينوما ان سايتو او الانترابيثيريال كارسينوما. مرحلة الانفيزيف كارسينوما it is the penetration of the basement membrane by masses of malignant epithelial cells which then into the connective tissue and the muscle layer. The cells tend to break up into separate groups or columns. يبقوا منفصلين عبارة عن groups او مجموعات تخترق ال surrounding tissues. دي الميكروسكوبيك appearance of squamous cell carcinoma. ادي sheets of malignant epithelial cells اخترقت ال basement membrane. ادي ال surface epithelium ادي ال basement membrane دي نزلت تحت ال basement membrane. لما نكبر عليها هنلاقي ال malignant features اللي احنا قلناها قبل كده عبارة عن nests of tumor cells زي ما احنا شايفين مجموعات of tumor cells. والسيلز دي عشان بيبقى فيه كيراتين في الاوتر موست لاير لما بتتقطع بالعرض بيبان لنا الكيراتين في السنتر كده بسميه كيراتينوس بيرلز. بيرلز اللي هو ايه؟ او كيراتينوس نيست اللي هو العش او البيرل اللي هو زي الدايموند. ده عباره عن الشيتس دي او الجروبس دي والسنتر بتاعها فيه كيراتين. طبعا بيبقى فيه سمول اماونت اوف ستروما ان بتوين. ده لما نكبر عليها ادي اللايرز بتاعت الابيثيليوم وادي في النص الكيراتينوس بيرلز وادي السيلز الباقيه اللي عامله التيومر. كل دي اتيبيكال تيومر سيلز فيها كل مالجنت فيتشرز اللي انتوا عارفينها. دي نفس الكلام لكن هنا مكتوب عليها ايه moderately differentiated squamous cell carcinoma. ليه؟ عشان هنا بنعمل جريدنج ليها وقلنا ان الجريدنج ده بيقيس لنا الديفرنشيشن يعني ايه قد ايه السيلز دي simulating the parent cells. السلايد اللي قبل كده كنا بنشوف فيها كميه كبيره جدا من الكيراتين السيلز شبه البيرنت سيلز بالظبط. هنا لا كيراتين بيرلز اقل يدوب ادي واحده هنا وادي واحده هنا وبقيه الخلايا ما فيهاش قوي منظر الكيراتين بيرلز اللي هي بتعبر عن تشابه التيومر سيلز مع البيرنت سيلز. دي بقى البورلي ديفرنشيتد اللي هي الديفرنشيشن فيها قليل قوي
مش هنلاقي غير شوية differentiation باين قوي هنا او intracellular keratin كمان، لكن مفيش بيرلز واضحة. ليه؟ لان هنا الخلايا اصبحت aggressive ومختلفة تماما عن البيرنت سيلز. يبقى differentiation بتاعنا اول مجموعة اللي هي well differentiated tumors when the differentiation is good، the epithelial pearls اللي هي الكيراتين بيرل او epithelial pearl او pearls او cellness are forming ويبقى عددهم كبير. Each mass or group of cells shows the same layer of the normal stratified squamous epithelium with the keratin inside، زي ما اتفقنا الكيراتين في السنتر and the basal layer to the outside. The epithelial pearls or cellness consists of central wall of keratin which is red stained and laminated، تخطوها بالتفصيل في العمل. The outer cells بتبقى عبارة عن ايه؟ دي تفاصيل بقى الخلايا نعرفها كده just للمعرفة. The outer cells in the mass consists of not well formed basal cell layer. بعديها الطبقة اللي بعديها عبارة عن polyhedral cells with intracellular bridges بسميهم bracket cell layer. بعد كده next في granular cell layer اللي هي flattened with granular cytoplasm and darkly stained nuclei. وآخر طبقة اللي هي cell nest أو البير اللي عبارة عن uniform in size and shape وstained evenly stained nuclei with scanty mitotic figures. وطبعا زي ما قلنا السكين هو الموست كومن سايت. نيجي بقى للليس differentiated tumors اللي هي المودريتلي اند بورلي. The moderately differentiated tumors cellness are few in number and they contain no obvious keratin but the groups of bracket cells may show still recognizable، يعني لما ابص عليه اقدر اعرف نوع التيومر ده ايه. The cells show more marked anaplasia عن ال well differentiated، يبقى الانابليزيا بتبقى اكتر في المودريتلي ديفرنشيت. البولي ديفرنشيتد احيانا بقول عليها undifferentiated او anaplastic. There is no attempt to form bracket cell layer. There is diffuse sheets of neoplastic cells supported by scanty vascular stroma not separate into groups. The cells show great variation in size and shapes. Nuclei are darkly stained irregular in morphology with abundant mitotic activity. هنا طبعا التيومر ده بيبقى commonly فين؟ في other areas than mouth, nasopharynx, bronchus and cervix. انا عمال اقول well و moderate و poorly differentiated، ده عبارة عن ايه دكاترة؟ عبارة عن grading of squamous cell carcinoma اللي بسميه Broder's classification. بيعتمد على ايه Broder's classification؟ depend on the number of cell groups والسيل نست ابيرنس، عدد كمية الجروبس اللي فيها سيل نست. ليه بقى؟ لأن دي بتعبر عن كمية السيلز اللي تشابه البيرنت سيلز. في عندنا أربعة جريدز. جريد 1 more than 75% of cells differentiated، يعني عاملة لنا الكراتينايزد جروبس أو السيل نست. جريد 2 from 50 to 75% cell differentiation. جريد 3 from 25 to 50% of cell differentiation. Grade 4 اللي هم very poorly differentiated less than 25% cellular proliferation. نيجي بقى لـ transitional cell carcinoma أو urothelial carcinoma. دي مش عايزين نعرف عنها معلومات كتير، برضو دي الكاونتر بارت بتاعت ايه؟ transitional cell papilloma. The malignant tumor of urinary bladder most common site ليها urinary bladder والureter أو urinary systems عموما، البلادر والureter والرينال pelvis. ليها نوعين، نوع بيبقى بابيلاري يوريثيليال كارسينوما او بابيلي ترانزيشنال سيل كارسينوما، والنوع الثاني بيبقى سوليد يوريثيليال كارسينوما. This slide show ال picture بتاعت البابيلي ترانزيشنال سيل كارسينوما جروسلي. ادي الورينا بلادر، ادي الهول بتاع الورينا بلادر، وادي التيومر البابيلي ترانزيشنال سيل كارسينوما. تحت الميكروسكوب عبارة عن ادي papillary structures formed of epithelium وليها connective tissue core زي ما هو واضح في الصورتين. النوع الثاني من الكارسينوماز اللي هي glandular carcinoma. glandular carcinoma دي عبارة عن malignant tumor of glandular epithelium. في عندنا different types of glandular carcinoma. اول نوع اللي هو الادينوكارسينوما. السايتس بتاعتها the common site are stomach, colon, gallbladder and pancreas. Other sites includes endometrium, prostate, ovary and thyroid. كل الأماكن دي فيها glandular epithelia ممكن يطلع منها adenocarcinoma.
جروسلي بيبقى ايه؟ فاكرين الاشكال اللي قلناهم المره اللي فاتت في السكويموس سيل كارسينوما؟ تقريبا هما بس هنا المالجنانت ألسر از موست كومن تايب، لكن الاذر تايبس زي السوليد بوليبويد انيلر اور انفلتريتنج باتر برضو موجودين. في عندنا several types according to the differentiation. أول حاجة well differentiated forms، يعني إيه قلنا well differentiated؟ يبقى similar to the parent cells. ممكن تدينا acinic carcinoma اللي هي epithelium فيها بيبقى تحت الميكروسكوب شكلها resembling acinus زي في colonic carcinoma، أو tubular عاملة tubules زي التكسينوما او تبريست. يبقى دول بيبقوا ليه ويل ديفرنشيتد ان هم شبه البيرم سيلز بالظبط، يا اما عاملين لنا اسينات يا اما عاملين لنا تيوبيوز. المودريت ديفرنشيتد بيبقى ليها شكلين، يا اما كريبري فورم كارسينوما في ابيثيليوم اوف ذا كارسينوما بيبقى عامل جلاند تو جلاند، جلاند ان اجلاند باتر، يعني كان الجروث انسايد ذا جلاند او جوه الدكتس بتاعتها. ذا باترن ريزمبلينج اسيف، السيف اللي هو المنخل زي الاكزامبل بتاعها بروستاتيك كارسينوم، او بتبقى عامله بابيلري ستراكشرز برضو، بس البابيلري دي متكونه من ايه؟ من جلاندولار سيلز او سيلز اللي هي طالعه او عامله لنا جلاند زي البابيلري ثايرويد كارسينوما جلاندولار ابيثيليوم. ده مثال على الادينو كارسينوما اوف ذا كولون، ادي تيومر طالع جوه الكولون اهو. ده الميكروسكوبيك ابيرنس بتاعه، ادي دي النورمال ابيثيليال جلاند، شايفين دي النورمال كولون، ادي الاسيناي بتاعت النورمال كولون العاديين ما فيهمش تيومر ولا حاجه، وده المالجنانت تيومر. واضح هنا عاملين برضو جلاندز او عاملين اساينال ستراكشرز، لكن فيها كل المالجنانت فيتشرز اللي احنا خدناها بتاعت المالجنانسي، وكمان عاملين انفيجن يعني نازلين تحت في الديبر ستراكشرز deeper to the muscularis mucosa. هنا برضو ادي زي ما احنا شايفين دي في الاستومك، ادي الميكوزا او الاسيناي بتاعت النورمال، وادي التيومر. التيومر عامل لنا تيوبيول زي ما احنا شايفين، عاملين infiltrating the deeper structures او infiltrating the submucosa اهو، السيلز بتاعتها فيها كل malignant criteria. دي التيوبيولار كارسينوما بتاعت البريست، ادي منظر التيوبيولز اللي احنا اتكلمنا عنها، برضو دي من الويل ديفرنشيتد كارسينوما. ده منظر الكريبري فورم كارسينوما، ادي جلاند وجواها في مالتيبل يومنا، عدد كبير من اليومنا او الفتحات اللي هي بتمثل الكريبري فورم او اللي هي ستيف لايك اللي عامله زي المخ. برضو هنا دي تيوبيولار، ادي تيوبيولز وادي الكريبري فورم. دي البابيلري كارسينوما اللي احنا قلنا المثال عليها، البابيلري كارسينوما اوف ذا ثايرويد، هي برضه عامله بابيلي، لكن بابيلي دي اللايننج بتاعها ايه؟ جلاندولار ابيثيليوم. نفس الكلام بس هاير كور فيو. طيب هل الجلاندولار كارسينوما بينطبق عليها نفس الجرينج سيستم بتاع السكويموس سيل كارسينوما؟ احنا هنا عندنا في 3 فيتشرز ار تيكن انتو اكونت وين جريدنج التيوم. تيوبيول فورميشن عامل قد ايه تيوبيولز عشان يبقى شبه البيرنت سيلز، الريجولاريتي في السايز والشيب بتاعت التيوبيولز، والستينج اوف ذا نيوكليي، والامونت اوف تيومر سيلز اند نمبر اوف مايتوس. على حسب الفيتشرز دي قسمنا الكارسينوماز انتو برضو ويل ديفرنشيتد ادن كارسينوما، مودرلي ديفرنشيتد اند بورلي ديفرنشيتد. ده منظر ال well differentiated adenocarcinoma، بتبقى شبه ال parent cells جدا لكن فيها malignant features، لكن واضح قوي ان هم عاملين glandular structures او tubular structures. دي moderate differentiated، هنا بدأت ال glands تاخد اشكال regular اكتر وبقي فيها complexity، يعني بقت glands complex وال intervening stroma بقت منظرها مختلف. دي بقى الـ poorly differentiated، واضح هنا يا دوب شايفين بقايا قليلة للجلاندز، هارد اللي نقدر نعرف إن دي عبارة عن glandular structures. تاني نوع من الجلاندولار كارسينوما، يبقى احنا قلنا الجلاندولار كارسينوما أول نوع منها اسمها أدرو كارسينوما، تاني نوع اسمها ميوسينس كارسينوما. ميوسينس كارسينوما دي
الخلايا اللي هي عاملاها بتبقى mucus secreting cells. Several types of mucin producing carcinomas are separated according to the quantity of mucin production and where it is deposited. يعني في كذا نوع ليه. أول نوع بسميه cyst adenocarcinoma secretes massive amount of mucin. هنا الميوسن بيبقى كتير creating a cavity. بيبقى في cavity tumor عامل cavity within the tumor زي ovarian mucinous cyst adenocarcinoma. بيبقى في cavity كبير أو cyst كبيرة جواها التيومرز موجود وفي كمية ميوسين كبيرة جدا. تاني نوع الميوسينس كارسينوما produce massive amount of mucin بس within the acini, the glandular acini of the tumor. This causes the acini to burst يعني تنفجر creating extracellular deposition of mucin. ودي بقول عليها ميوسينس كارسينوما الاكزامبل بتاعها الكولون. يبقى هنا في extracellular mucin جه منين؟ جه من destruction of the glandular acini اللي هي كان جواها mucin secretion وبيبقى فيه large amount of mucin. النوع الثالث segment ring carcinoma ودي بيبقى فيها massive vacular accumulation of mucin عملنا منظر segment ring وهنا الميوسين بيبقى both intracellular and extracellular يعني عامل زي الخاتم. ادي هنا بيبقى فيه جزء عامل glands لكن في جزء عامل ادي الميوسين الموجود هنا جزء فيه عامل tubules او عامل glands وجزء تاني عامل ايه عامل secreting او في pools of mucin قول عليها mucinous carcinoma. نفس الكلام هنا دي مجموعات من tumor cells within a within excessive amount of mucin. دي السيست ادينوكارسينوما ادي السيست كافيتي وادي التيومر سيلز جروينج انسايد ذا سيست كافيتي لما اكبر عليه الاقيه ميوكاس سكريتنج سيلز. دي بقى السيجنت رينج كارسينوما اهي وهنا بيبقى فيه كميه كبيره من الميوسين انتروسيلر زي ما قلنا عاملين لنا منظر ادي السيجنت رينج سيلز اهو ادي خليه وادي خليه ثانيه نيوكليس اهي وده السيتوبلازم اللي هو باكيوليتد عشان جواه ميوسين ادي الخليه الثالثه ادي النيوكليس بتاعتها وادي السيتوبلازم عشان كده بقول عليها سيجنت رينج كارسينوما عامله زي منظر الخاتم. اخر بوينتس في المحاضره دي اللي هي الديفرنس بين كارسينوما اند ساركوما as shown in these tables. احنا خدنا قبل كده وعرفنا ان الكارسينومز دول هم البناين سوري هما المالجنت ابثيليال تيومرز والساركوماز هما المالجنت ميزنكايمال تيومر. هنا بنشوف ايه الفرق بينهم regarding the rate of growth. الكارسينوما بيبقى relatively slow والساركوما rapid. الجروث ابيرنس بتاعهم الكارسينوما بيبقوا هارد ملهمش كبسول اشكالهم grossly fungating polypoid او ulcerative and infiltrating لكن الساركوماز بيبقوا soft ولارج وفليشي هنا كبسوليتيف طبعا انه مالجنانت وفيهم اكستنسيف هيموراج نكروزز طبعا هيموراج نكروزز ممكن نشوفه في النوعين. مايكروسكوبيكالي الكارسينوماز تبقى عباره عن مالجنانت سيلز ارينجد ان جروبس لاما جلاندز لو جلاندولار او شيتس لو اي نوع تاني سيباريتد باي دنس ستروما لكن السكاركوماز بيبقوا انديفيديوال سيلز سنجلي ارينجد سنجلي وسيباريتد باي هايلي فاسكولار طبعا الساركوماز بيبقوا less common than carcinomas بيبقوا less sensitive للراديوثيرابي يعني الكارسينوما is more sensitive to the radiotherapy. طبعا الانواع احنا درسنا المحاضره دي انواع السكويماس الكارسينوما المحاضره الجايه هناخد انواع سوري درسنا انواع examples على المالجنان بتيلا تيومرز كلهم او الكارسينوماز والمحاضره الجايه هيبقى فيها الاكزامبلز بتاع الساركوماز. طبعا السبريد بالنسبه للكارسينوما الاثنين فيهم لوكال سبريد او دايركت سبريد لكن الديستانت سبريد بيبقى فيه اختلاف. بالنسبه للكارسينوماز بيبقى ستارتنج تو ذا ليمفاتيك يعني بتروح الاول ليمفاتيك او الليمف نود تروح للبلاد ليت انما الساركوما العكس الساركوما عشان هاي فاسكولار بيبقى ستارتنج ايرلي في البلاد وليت في الليمفاتيك.